اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. ڪي پي ڪي جي گورنر باني پي ٽي آء کي پنجاب کان سواء ڪنهن ٻئي صوبي منتقل ڪرڻ جو مطالبو ڪري ڇڏيو. گورنر فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته پي ٽي آء ۽ صوبائي حڪومت جا فيصلا اڊيل جيل مان ٿي رهيا آهن. باني پي ٽي آء کي ڪنهن ٻئي صوبي منتقل ڪرڻ گهرجي. گورنر راڄ جو دارومدار صوبائي حڪومت جي رويي تي آهي. پشاور ۾ تقريب کي خطاب ڪندي فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته ڪي پي ڪي جي مجموعي صورتحال تباهي جو شڪار آهي، غيرقانوني سرگرمين کي قانون جو حصو بڻائڻ برداشت جوڳو ناهي. باني پي ٽي آء جي پٽن پاران جنوري ۾ پاڪستان اچڻ جو اعلان، قاسم خان ۽ سليمان خان چيو آهي ته اسان جي والد کي جيل جي ڊيٿ سيل ۾ رکيو ويو آهي، ويزا لاء درخواست ڏئي ڇڏي آهي، جنوري ۾ پاڪستان وينداسين، والد ملڪ کي ڪرپشن کان پاڪ ڪرڻ چاهي ٿو. پاڪستان سڊني واقعي تي ڪوڙي پروپيگنڊا کي رد ڪري ڇڏيو. اطلاعات کاتي جي وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته سڊني واقعي تي پاڪستان کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي وئي، بغير ثبوتن ۽ شاهدن جي پاڪستان خلاف غلط پروپيگنڊا ڪئي وئي. اسلام آباد ۾ پرڏيهي ميڊيا کي بريفنگ ڏيندي وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته سڊني ۾ ٿيل دهشتگردي تي افسوس ٿيو آهي، ڀارتي حڪومت ۽ ميڊيا پاڪستان تي بي بنياد الزام لڳايا. هاڻي واضح ٿي چڪو آهي ته حملي آورن جو تعلق هندستان سان آهي. صدر قانون شهادت ترميمي بل 2025 جي منظوري ڏئي ڇڏي. King Hamad university of nursing and associated medical science bill جي توثيق صدر آصف زرداري پاران national commission for minorities rights bill جي به منظوري. دانش اسڪول اٿارٽي بل نظرثاني لاء وزيراعظم کي واپس اماڻي ڇڏيو. صدر چيو آهي ته دانش اسڪولن جي قيام جي صورت ۾ صوبائي حڪومتن سان مشاورت ضروري آهي. جعلي فٽنيس سرٽيفڪيٽ استعمال ڪندڙ ٽرانسپورٽرن جي گاڏين جا روٽ پرمٽ رد ڪرڻ جو مطالبو. سينيئر وزير شرجيل ميمڻ چيو آهي ته ڪجهه ٽرانسپورٽرن ڪارروائي کان بچڻ لاء ايجنٽن ذريعي جعلي فٽنيس سرٽيفڪيٽ ٺاهرائي ورتا آهن. جعلي فٽنيس سرٽيفڪيٽ نه رڳو قانون جي ڀڃڪڙي پر عوامي تحفظ لاء به وڏو خطرو آهي. انساني زندگين سان کيڏڻ جي ڪنهن کي به اجازت نه ڏني ويندي. آمريڪا وڌيڪ 20 ملڪن جي شهرين مٿان سفري پابندي لڳايون ڇڏيون. نئين پاليسي جنوري 2026 کان لاڳو ٿيندي. شام، ڏکڻ سوڊان، مالي، نائيجر، ڪائوس ۽ ٻين ملڪن مٿان پابندي جو فيصلو. فلسطيني اٿارٽي جو پاسپورٽ رکندڙ شهرين مٿان به سفري پابنديون لاڳو. آمريڪا طرفان سفري پابندين جو شڪار ملڪن جو انگ 35 ٿي ويو. سرڪاري کاتن ۾ 1 کان 4 گريڊ جون نوڪريون ڏيڻ جو حڪم، Sindh high court Sukkur bench ۾ Sukkur division جي اميدوارن جي درخواست تي ٻڌڻي. وڪيل رخسار جوڻيجو عدالت کي ٻڌايو ته ميرٽ تي پورو لهڻ باوجود اميدوارن کي سرڪاري نوڪرين ۾ نظر انداز ڪيو ويو آهي. عدالت ٻن مهينن اندر اميدوارن کي سرڪاري کاتن ۾ نوڪريون ڏيڻ جو حڪم ڏئي ڇڏيو. هنگورجا ويجهو روڊ حادثي ۾ موٽر سائيڪل سوار ٻه ڄڻا فوت ٿي ويا. قومي شاهراهه تي ڪوچ جو ٽڪر لڳڻ سبب موٽر سائيڪل تي سوار سرور ڏاهري ۽ نصرالله ڏاهري فوت. حادثي ۾ زخمي ٿيل هڪ ڄڻو نازڪ حالت ۾ اسپتال منتقل. ڄامشوري ويجهو خوفناڪ حادثي ۾ عورت سميت ٻه ڄڻا فوت، 12 ڄڻا زخمي. پيٽارو لنڪ روڊ تي ٻن سوسڪين ۽ خانگي اسڪول جي ڪوسٽر وچ ۾ ٽڪر ٿي پيو، حادثي ۾ رياض خاصخيلي ۽ مسمات نسيمه ملاح فوت، زخمي ٿيل 12 ڄڻن ۾ اسڪولي ٻارڙا به شامل، نازڪ حالت ۾ اسپتال منتقل. فريد آباد ڀرسان گهر جي ڀت ڪرڻ سبب پيرسن دٻجي فوت، ڳوٺ فيض محمد درياڻي چانڊيو ۾ گهر جي ڀت ڪري پئي، 60 ورهين جو امير بخش چانڊيو دٻجي زخمي ٿي پيو، لاڙڪاڻي اسپتال ۾ دم ڏنائين.